السلام علیکم سنگت آک۔ اسہ چکو پین کسہ اس بنفیو، نمے اسہ مشکراس اسکہ۔ دانا پن اس بھلے نا مشکرا، یعنی بھاز مشکرائی ٹی زبردست اس اسکہ، مشکرائی کریکہ، ایلو مشکراک دادے سر متوس تہ۔ تو دانا زائیفہ قدرت ءِ دا داہی ہناکہ اینگان بسکہ، مائی ہندن ہوغاکہ مون آن تہ، نی کاسہ نے آن بنائے کنا تو ساہ پیشنگک، ای نے کہ ہندن کنا ساہ پیشنگک۔ گڑا دا مشکرا ہراس است ٹی تینا سوچ کرے، یار واقعی ہرف زائیفہ ءِ کہ اونا است کنکہ ہنداخہ خواہک، امر کرے، از دے امر کرے، ہنداڑے بٹے تینے بس تینا دم ءِ تورے، یعنی او زائیفہ نا اندازہ کہ دا کھسک۔ تو مائی ہرا داسہ یار پوہڑ کے بنف تو ای لنگڑ مریوک، امر کرے، شروع کرے تینکہ جوانو تام اس کرے، تاہیری اس جوڑ کرے، تھال اسے ٹی شاغا کنگ سیر کرے، اوکا پدا شروع کرے ہوئیر کننگ، ابو ای کنا ارے کھسکنے بھلے نا کھسک، بھلے نا مخلوق مچ مس، ہوئیرے داسہ پٹڑو اے مائی اے کھریک مش تے کاٹما تہ، ابو ای امر کروٹ کنا انت حال مرو۔ آخر اٹ کل بسو مائی داسہ کچ چھپا اللہ نا حکم ءِ کل ءِ ہنوئی ءِ، پھگا نی بھی ہنوس۔ ہندا ٹی آخر اٹ ہیسو دادے اگر غسل تسو ثواب تسو تن۔ ثواب پدا کفن ءِ شاغار۔ داسہ مائی ءِ پائے داسہ بر غریب تینا نی حق آتے معاف کریہ تہ داسہ دینہ تہ جاگہ اینگا قبرستان ءِ ہنار قبر ءِ بھی جوڑ کریر تیار کریر۔ دا ہنداڑے دم ءِ تینا تورینو۔ تو مائی بس اخہ پیشانی آن تہ چوک کرے و مخلوق نا خنک کہ ہوغک۔ تو داسہ کھٹے ہرفنگا دا ہنداڑے ہجم اس کرے، ہوں کرے، ہوں ٹی۔ کل پائے خوارگی دا کچ پیرے دادے ساہ ارے تخار تن کفن نا بائی ملار دا ہریا خن تے ملا۔ آخر شروع کرے ہیت کننگ پائے ای دنیا غا ہنانٹ۔ پائے گڑا انت خناس اے دنیا ٹی؟ پائے اے دنیا ٹی ای اول تینا زائیفہ ءِ خناٹ کہ کنکہ ہنداخہ در صفا است اٹ رخاکہ۔ ای خناٹ کہ ای کھسکنٹ تو شروع کرے اسہ بھلو تام اس ای کہ تینا جوڑ کرے تاہیری اس کنگ سیر کرے تینے۔ گڑا اوکا پدا کرے شروع کرے ہوخے مخلوق ءِ معلوم کرے۔ ہندافتے خناٹ اوکا ودی گڑا کنے بھی الیتوس اے دنیا ٹی واپس سما کریٹ the دنیا ٹی تینا بسٹ۔